ዮናስ ኧረ ፀባና ይንባዕ መንግስቲ መካር መኸደን ሰላም ሰላም፣ ይህን ራያ ተከታታዮች እንደምን አላችሁ? ሰላም ነኝ፣ እግዚአብሔር ይመስገን። ባለሁበት እኔ በጣም ደህና ነኝ። እህቶቼ፣ ወንድሞቼ በስደት ላላችሁ እንዲሁም በሀገር ውስጥ ላላችሁ ይህን ራያ ተመልካቾች እንዴት ናችሁልኝ? አለሁኝ። እኔ በጣም ደህና ነኝ። እንደምታዩኝ እግዚአብሔር ይመስገን ደህና ነኝ እና ቤተሰብ ዛሬ የሆነ ሀሳብ መጥቶልኛል ማለት ነው። በሳዑዲ አረቢያ የምትኖር እህቴ ናት እና ፕራንክ ላረጋት አስቤያለሁኝ ማለት ነው። ፕራንክ ማረጋት እንግዲህ ዩቲዩብን ተሰርቄያለሁኝ፣ ሀክ ተደርጌያለሁ እላታለሁኝ ማለት ነው። ምን እንደምትለን አብረን የምናይ ይሆናል ማለት ነው። ቤተሰብ የዛሬ ሀሳቤን ይህን ይመስላል እና ቫይራል እንዲወጣ አድርጉልኝ እህቶቼ፣ ወንድም ለምደውላት እህቴ ትግርኛ ነው የምትሰማው፣ በትግርኛ ነው የምትናገርን። አብዛኞቻችሁ ደግሞ ትግርኛ ያው አንዳንዶቹ ትግርኛ ላትሰሙ ትችላላችሁ፣ ግን በትግርኛ ነው የምትመልስልኝ ማለት ነው እሷ። እኔ በአማርኛ እያደረኩላችሁ ነው እና ሀክ ተደርጌያለሁኝ እና በጣም ተስፋ ቆርጫለሁ። በቃ በጣም እያለቀስኩኝ አስመስዬ ማለት ነው። እደውላታለሁኝ ምን እንደምትል አብረን የምናይ ይሆናል። ተከታተሉኝ። ላይክ፣ ሰብስክራይብ፣ ሼር ማድረጋችን እንዳይረሳ። ሄሎ አሎ፣ ሰላም ነው? አመያ መስጎን ነው ሀመይ እግዚአብሔር ይመስገን። ሀመይ ነው ስራሕ ደህና ደኸይ? ጭራሽ ታማይ ህንድዝ ምጥፋው እንድትናፍቀኝ ብዬ በጣም ጥሩ ሐሙድሖሽ ሕዚ ዓለም ነገር አጽልና ነው አስካሕደግና ليش هذا قلنا ما بتعمل حزنا النخوة أنا ورثة بسرو يوتيوبي هاك قورمني تقلد ويا دسرع كل بعد عملت اللفا كل أي تمرتي تمرة أي تبي حلف لك حلف لي ولا لا تعرفوا ورح واي فاي لا مال أخو خون اللي يبلا رخيو هذي هاك قبل من السلك مل تلا أخو إلى حدر هاك ما ترى أفكاري أرجوها صار قامنا بجزء كودي يعني هم يبلم هم فلت وصار قامنا لا حول ولا ما عادي تمالي مسجل أخو اللي شلا حر إنه حامي إنه حزي لا لله هاكا كنا تيوان أنا نداي يا الله
حازي بتعمل تسفى قرص بقى ጭንቁኒ نعم تقبر እንዳይዝሩ حاسو خينا ختم አጭነው ለዳ ዞዲያ አጭነው እንታች ዞዲያ አጭነው አታካ አጭነው ቆየዋ ዝሮስኪ ጣም ሐር يصفرس بلاش خا تايد متن ليش الأخي وطلعت بلاش تجنا ما نيجي ونقول كوك استخاصل يشكريو استخاصل لك خليه تلزق هيجينا لما جمرة يأخر إسخا سلام قبره ودريه تكون أتجنا حزمات هنا خل نجار تمرتنا لا أي تنكرت مر حزك في التاني أسرع ولا تاني حزمات ريك في التاني نا أي تمرتين تدي معرفة تامك سر داو هذا أفو داو سدت لون سدت را طيب خلني تمرت خامة ورح مسن غاريكا فتنا مالتي تخط فتت أيوة زرا ما في جنان أو بقى خرص فرحنا خندا كل نجار هنا كل زين جرى خيال لو إسرائيل سامت مفتحي دمت نجار ندال በጣም ነው የሚያናደው ግን በእውነት هذا خيوات دعاء خدفنا راسنا غاري ورابي ቆዳት ለለለለ እትመልፋይ ኮይ ለይቴ ቆር ላጽፋው ለሐደርኩ የኔ ውድ ችግር ሁሌ ህይወት እንግዲህ አጽሃም ይምጥረድ ካረም ወዲ ሀብቴ ዋይ تلاش تلبس ولا خيمبا قر كحلف لي ولا قر لا تصفى أخل حدهم سكعر وعسى واغل خدان قال قول أنا كنت أخذت الخبر قارس خلنا بسوك حلف إنهم تمسعرنا عمدنا دبحتي وقاري دبوزح دار قولهم يا ولده هنيا تصرعوا من يا ولهم يا ولي شكره ولا يزخم كان قرر من ما قال يزخم دب على قاري دبوزحات الفعل كحلف الخيبلن مكبرات أكايبلن شكره ولي قاري دا خافني سبنا على هون نمص قاربك أغني وبلن تلاقي እና በእውነት ተስፋ እንቁራጢስ ተሰማኝ ብሱሩ የዋ ዝሮ ግን ብጣዕሚ ዳናድድ ዓመት ማርያም ዓመት ቆይ ለፋ ኩላ ዓመት ለፋ ኩለይቱ يخون تعفر عملت لي خون هيوتكو سب رفقة تكسو هاي تكبر بيتا وهي نحنا كواخد تسفى ببرنص تطننا نابلنا اللي مدي بلد دي اكاونت عندها اسمه طاق فالي خامنهم شكر يولي أتقبهم مازي عمت دفع عمت بعمت وش تبغون لدوغمس أكاونت خافتي يوتيوب كسرح كادوغو يا هو تصرف تلقى هم كويم قد يسبنا على فرحة تمس خانة ورق خانة في العقها هم كويم قد سوات البال كله أير بيره ولا لنا عندما كان له دميونا ليني قجو من المادة هذا هنا وليده ብቻ በጣም ነው ያዘንኩትና ዱዓ ካደህና ወንዳም ያሳዝና እንደዚህ ሰተውን ነው ፋይናንስ ነገር እንትንታ
تدقم يا ولي ጊዜው ነው እሺ ካልሽማ እንግዲህ ምን አደርጋለሁ ኢንሻአላህ ተخير እዩ አባደ ለሽ ረስፋት አበላሽ አረ አበላሽ ይጥፋላ ማትና አረ እንደ ስራፎ ቢወት خمس عندنا خلنا الحمد لله تمسكن ይባላ እንደ ለነራሃ ይካው አሃድ ገደደ ብዙ ትረድ ካለ የራስ ኻሪቱ ወልአፍ የኔ ተስፋ ቆርጠማል እስስልክ እንደፈሸለክ በቃ ታይፈል እስስ ነው እና ስራህ ምን ነው ስራህ ሸኪ ምን ማለት انا ما مسانت بكيه خبله خونكما انا خويا الريق كله ما ديج وكيف زخرانه بأونت بتعمل مسكين بأونت بتعمل مسكين حفتيناتي يقرتا بأونت برانك قبركي لحفتي انا بسوچ ማረምን ለኔ እንትን ብላ ነው እንጂ ማለት ነው እሷም እያለቀሰች ነበርና በቪዲዮ ወጣ ነበር አሁን ያየዋት ማመሰግነው በጣም ነው ወድሽ እህቴ እና ፕራንክ ነው እሺ እሺ ደግማ አምነካይ يتو هذا كومات يبلك لا ما يتبلك لا يا من كيتن دقم كودكو يتورات مالت كامين انكدي ها لا فاتنا نبينا وجمالتي ولا انجت يجي حرره قلت لهم ماري ودي فلت مالتي سميت خرب خام تكله ترد النورنا نبونت يقرتا لحفتي يقرتا عباي حفتي ثانك يو بتعمي دامس انا مانيام من مادد እሺ አመሰግናለሁ ይቅር ስላልሽኝ በጣም አመሰግናለሁ ይቅር ብለሽኛል አይደል አትጨክኝ በቃዩ አዎ በእኔ እንደማትጨክኝ ስላወኩኝ ነው ወራኛ ችግር የለም ቴንክ ዩ እና በሰዎች ይሄን ይመስል ነበር ማለት ነው ሼር አድርጉት በሰዎች ሼር ለማንም እንዳትናገሪ ለማንኛውም እሺ እና ባይ